سائیں سید بیدم شاہ بخاری اوے سائیں کے دستار جو والے سائیں بولا کو سو بنا خبر میں سائیں سید بیدم شاہ بخاری اوے بار صاحب سے مدد فرمائیدا سائیں سید اشرف علی شاہ جیلانی کے تو ادو خاص سے مہربانی فرمایا ہے اوے بار صاحب کے دستار جو والے سائیں سید اشرف علی شاہ محمد سائیں محمد سروت اعجاز غازی کا پیرو ور ایرو انہاں کا بعد پیرو ور حافظ صاحب کے انجنیئر محمد سروت اعجاز غازی اسلام آباد پاکستان شامی داری ور گیا فرمتا پیو ور سائیں سردار علی شاہ جیلانی سائیں سکی سردار علی شاہ جیلانی پیو ور گیا فرمتا سبحان اللہ سبحان اللہ سائیں محمود جعفر حسین قریشی آپ صاحب کے ور جن سمجھتا آخری ور یہ دست شفقت کی نے طریقہ طرح ور حضرت سائیں غلام محمد سو کی قاضی رحمت اللہ تو ملا لیا آخری ور دست شفقت فرمائیدا سائیں پیر غلام محمد سو محمود قاضی الحمدللہ خیر سان سن حافظ کی دستار پر تھی تھی سائیں سید سید شاہ جیلانی جو مدرسو مدرسہ غوثیہ رضان اولیاء تمام سنے انداز میں سائیں سائیں کی پوری ٹیم استاد یا جکے سائیں سان توسلی نام ہوئے سنے انداز میں سائیں سان سان مدرسے کی خدمت کرتیا میں ہر سال سان پر ہیڑو سنو بہترو سجائیں گا جکے تمام یہ سان پرے پرے تھا جی پہنگے علماء مشاہش جارت کردائیں انہاں کھاں وائز بکردائیں بمصرا جلا سندھ کے مشہور معروف ناتھان محترم جناب ایچ ایم افضل قادری کے گزارش کر بمصرا نات جا پڑھتا ان کا بعد میں خطاب ہے جناب محترم ایچ ایم افضل بھائی تم تو ایک مہینے دستا کے نام تھا گھنی آواز سکر شیر وارا دے قدر میں گھٹ خبر پہ نا عاشق رسول زندگی دے غلام بنا بیعت مزے گنا گیا کرو ہم اس راہ سے حکم چاہاں پیش کیا چھو عاشق شیر لکھے تو جیندہ جگ پروان آئے جیندہ جگ مستان آئے آج تا جگ پروانا آئے بابا زہرا را حسنین دنا پیچھے سونا دستگی
حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد پڑھا کے کلمہ حق دا گیتا دین نو آزاد ہے کہ جو کہ جو کی دعا حسین زندہ باد ہے بیعت میں اگر تھا جاتا سے حسین زندہ باد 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 ہے ہاں جزید اپنے زندگی کو شرمناک کر گیا حسین لال لڑ کر اپنی آپ موت مر گیا یزید کل کی مردہ سی یزید کل کی مردہ سی وہ اج بھی مردہ باد ہے حسین زندہ باد حسین ہاتھ متھے کر سے اگر آواز بھی دعا بھائی ہاتھ متھے کرے حسین زندہ باد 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 السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سبحان اللہ سبحان اللہ دوستو ایکڑی افسوس کی خبر ہے ان جلسے میں شریک تھن جلا نواب شاہ صاحب سنجا دوست آیا پی جانے عالم سگورا حافظ جماعت اہل سنت جا تقریبا عمر او راو نے ہویا ان کی وین کنٹی کیا یا 27 مانو 28 مانو زخمی تھا تمام سائیں جن کے سنجا معزز علماء مشائخ پہ تھا ان کی خدمت میں بعد رضا ان کی صحت یابی کے لیے دعا فرمائیں ان کی دعا میں یاد رکھندا پیر ام پیر خطاب دینا قائدِ اہلِ سنت پیر طریقت رہبر شریعت بانی و صدر قادری طریق پاکستان حضرت قبلہ سائیں صفی سید سردار علی شاہ شیرانی قادری امیر جماعت اہلِ سنت پاکستان صوبہ سے سائیں جن جی خدمت میں بعد اب ارضا پانا چنجے خطاب سان سوائی اسان جے دلن کے ہوئے اوپر مستفیض فرمائندہ پیر طریقت حضرت قبلہ سائیں صفی سردار علی شاہ شیرانی نعرہ تکبیر نعرہ رسالت زندہ باد الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسول الله اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ارجنا اللهم اسالك عليه اجرا كثيرا مما تذكر صدق الله مولانا العظيم وصدق رسول النبيل الكريم الامين تیرے رسل پاس میں ہے بچہ بچہ نور کا تو ہے اہل نور تیرا سر کھلانا نور کا کی مصطفیٰ سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے لوح و قلم تیرے محبوب جا پروانہ سبحانہ سے جنگی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ سب گردی کرے بلند آواز سے ذکر کی جوان لا الہ الا اللہ بلند آواز سے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر کا بعد ہم آقا جی دربار میں درود و سلام دے نذرانو تو اسا کے درود و سلام گھروں کیوں بیٹھو منا کئی میں نہیں تو بس درود ابراہیم پڑھو
مجھے محبوب جی دربار میں محبوب جو پروانو اچے دو عرض کرے دو قربان ونجا مجا محبوب اواں کے ہر وقت ہر گھڑی اکھن ماں نیر وہائی دے لٹھو اج تمام گھڑا خوش نظر تھا جو گال چھا ہے کریمن فرمایو تا تو کھاں اگ میں اللہ جو پیغام جبرائیل امین کھنی آیو تا مجا محبوب تو جو امتی تو تے ایک دفعہ درود و سلام درود پڑھندو آ ماں رب نے تے رحمت موکلی دو تو جو امتی تو تے ایک سلام موکلی دو تا ماں رب نے تے 10 سلام تو موکلی دو مجھے محبوب فرمایا جے مجھے امتی تے رب رحمت موکلے اے سلام موکلے تو اسا کے درود و سلام روکیو ویندو مشہور حدیث پاک مجھے محبوب کریم کائنات دے سردار فرمایا تو مسجد میں اچو کوئی مانو نہ ہوجے گھر میں اچو کوئی نہ ہوجے مو نبی تے تو سلام چو تو ماں تو کے جواب دیتو وہ سردار علی شاہ عرض کرے کہ اکیلا میں جواب نہیں سکتا تو وہ ہن محفل میں بھی جواب لج کرے بلند آواز سان درود و سلام جو نذرانو ان عقیدے سان گنبد خضرا ما تو اسا کے محبوب دسے تو سنانے تو تو اسا جو درود و سلام بدھی کرے وری جواب عطا فرمائے تو صلی اللہ علیہ یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين مجھے محبوب جا پروانا ہو اللہ تبارک و تعالی جے پیارے محبوب کریم کائنات جے سردار تواں اساں کھا پانی نبوت جو اجر نہ گھریو رحمتن جو اجر نہ گھریو برکتن جو اجر نہ گھریو تواں اساں کے انسانی صورت ملی محبوب جی رحمت جے کرے انہے جو اجر نہ گھریو مجھے محبوب کریم کائنات جے سردار فرمایو تا تواں کے مجھے کلمے دے کرے ایمان ملیو نماز ملی قران ملیو رب رحمان ملیو انہے جو اجر تواں کا نتھو گھرا گھرا تھو تا تواں قلنا اسالکم علیہ اجر الا المودۃ فی القربۃ بس مجھے آل سا پیار ائی محبت کیو ما تما بھیو تھو گیو سبحان اللہ اج کل دنیا جا مانو حیدر اقرار صاحب پیار کی دعویٰ کر دے حسین صاحب پیار کی دعویٰ کر دے تما اسا کے بے وفائی کا تانا مہڑا ہیندا ہے تواں حیدر سا پیار نہ کردا ہو تواں حسین سا پیار سنی نہ کردا ہو قادری تواں حیدر سا پیار نہ کردا ہو تواں قادری حسین سا پیار نہ کردا ہو سردار علی شاہ ان کے بدھائیں چاہے تو اسا سوا کے بدھائیں تھا تے مجھے حسین سا مجھے رب پیار کیو وا سبحان اللہ مجھے حسین سا مجھے کائنات کے سردار پیار کیو وا مجھے حسین سا مجھے حسین سا پیار کا سن نہیں قادر کیو حیدر سا پیار تما سنن کیو سردار علی شاہ ان کے بدھائن چاہے تو یاد رکھو سنی کا علاوہ قادری کا علاوہ حسنین کریمین اے انہاں جے ابے حیدر اقرار شیر خدا سا کوئی محبت کرے نہ تھو سکے اسا کے تانا دینا ویندا ہے تما سنی حیدر کے نام بنیندا ہو تما سنی حسنین کے نام بنیندا ہو سردار علی شاہ کو سوال تو کرے تا چوتا تے حیدر سا پیار سنن جو نہ ہے حیدر سا پیار حیدر دے بچن سا پیار سنن جو نہ ہے سردار علی شاہ انہن کو سوال تو کرے تما بتھایو فیصلو تہاں دے ہاتھ میں آئے فیصلو تہاں کیو سردار علی شاہ عرض کرے اسا سنی قادری چڑھے گی حیدر جو لالو کھڑا ہوں ائی انہن کے شہزادہ جو لالو کھڑا ہوں تو وضو کرے کھڑا ہوں سبحان اللہ کھڑا ہوں ادھر اقرار شریف بتا نالو سنی کی کھڑا ہے نا دلایو
वुजू करे ऐ पछा करे ए जो को दावा तो करे छ अदा तू फैसलो कर अदब वालो सुन्नी या बिना वुजू वालो वद का मान तो जो सयाना हो लफ्ज याद रख करबला जे मैदान करबला जा किस्सा बयान कदे तू हुसैन पाक जे ला कमजोरी बयान कदो वा सरदार अली साहब तो के बुधाण चाहे तो तू जो हुसैन कमजोर ना है मु जो हुसैन मजबूर ना है ए दुनिया जा इंसान जे मुझे हुसैन पाक जो शान पुछरो थी तो मुझे रब का पुछ के हुसैन पाक हसन मीर हुसैन अखर अली खान अम्मा जी दरबार में अमर शाह उधार सही अखर के जा भला अमर शाह हसन ने भी निहारे थी हुसैन ने भी निहारे थी हसन जा कर के चवा हुसैन जा कर के भला चवा मता बिनीमा एकड़े जा कर भला चवा तो मुझे महबूब मुस्तफा इन जे अखर में पानी अची वे तो मुझे महबूब को बर्दाश्त न थी को अमर शाह फरमा दी पुत्र तमा मुडे छो आया हो तमा तो वणो न पाजे अबे है तमा जा रहे मुक्तसर हेदर करार शरफ खुदा फरमा तो पाजे नाने रे वणो नाने की दरबार में आयो जरे नाने की दरबार में आयो मुझे कायना जो सरदार हसन के भी निहारयो हुसैन से भी निहारयो मुक्तसर मुजा प्यारा दोस्तों मुझे महबूब करीम कायना जो सरदार फरमायो सरदारन जो फैसलो सरदार सुभान अल्लाह सरदार जो फैसलो गाल बुद तमा सा हैदर करार शरीफ खुदा के इमाम और सरदार जो अकीदो ही होगा यकीन ही होगा हैदर करार शेर खुदा के शहजादे के तरफा विलायत है नबिया देखो हसन ही हुसैन ही पीरन जो पीर सभी कदम लगे तो विलायत मिले पता को तो बेचवे तो बस ये रहो ना वक्त हुई सरदार अंशा को बेचवे तो सबनी बनियन के कुल्ले बनी मिला है रे में को जवान जो कैद है कदम रखो मने सरदार अंशा उनके बुझाण चाहे तो उभे सुतरनी फिर उभे सुतरनी रब जी दरबार में उसके मुजा मार के तुझे बाबू बकुर तो रोकियो अद तो मत में सारी उम्र में बख्श रब फरमायो अद तो जी दुआ सा अद मोहियुद्दीन अब्दुल कादिर जीलानी जी दुआ सा सुल्तान बाऊ रहमतुल्लाह अलैह पाजे किताब नूरुल हुदा में लिखे तो जरे जो उवेस करनी अर्ज के मुजा मालिक आयो वही दीन अब्दुल कादिर खेर रब फरमाए मु जो भी महबूब आ मुजे महबूब जो भी महबूब सुभान अल्लाह लकब मुयदी तस नालो अब्दुल कादिर तस मु रब जे हुकुम सा ऐलान कदो हेदर जो शह शदो वा मु रब जे हुकुम सा ऐलान कदो हर वली जी कदम ते कदम आ वो सरदार अली शाह उनन के बुधाए जे के चवन तो उन वक्त कदम हो उवेस करनी तो वक्त आहे छ वो उवेस करनी अर्ज क्यों मुजा रब तू जो भी महबूब तुझे महबूब जो भी महबूब हसनी हुसैनी शहजादो हैदर करार जो मुजा रब तुझे हुक्म साए कर दो हर वली जी कदम ते कदम वो उवेस करनी भी अर्ज झुकाए थे सुभान अल्लाह यार फतवा हानी ते का जो का तो सुल्तान पाऊ दे सुल्तान बाहु रहमतुल्लाह अलैह लिखियो तफरील खातिर अब्दुल कादिर अलबरी रहमतुल्लाह अलैह उन्हें भी लिखियो कन बुजुर्गन भी लिखियो तवज्जो रहे असा सुन्नी हैदर इकरार शेर खुदा के वलियन जो सरदार करे मनीदा हूं विलायत असा के बुधायो हैदर के दरवाजे ते हैदर के बच्चन के दरवाजे ता मिलंदिया वो मुजा मिठा खुद हैदर इकरार शेर खुदा वलियन जो सरदार इमाम जो बोलता है इमामन जो इमामा आज कल ठाका ठाए करे पेश के आसा वन सब चो तो बनो बिल्ला
असा गैर मुस्लिम के घर में गलायो था उन जो कम छाए जो बसा जो दीन जो दुश्मन उन जो कम छाए आजकल नेट पे तमा तस्वीर दिसो असा सुनी खामोश असा पंजे कायदी के हर के अंदर बदारा इन ते जरूर एक्शन खणो قادری تحریک انشاءاللہ تعالی یا محمد پانی انشاءاللہ کری بھلائی دی اسا پانے قائدین کے عرض کرنا سے تا اسا ہائلیٹ کرنے کے قائدین کے انتا کھٹوان کر رہے ہوں تھا اے جے کہ اسا یہ گھرن میں وہی کرے تائنا جے سردار جی تصویر ہوئیں اما بی بی سچی خاتون حیدر اقرار شہر خدا جی تصویر ہوئیں مجھے شاید کئی تھی وجن اے سنیو تما چاگو تما کے چاگڑوں پر دو چھو تہیدر اقرار شیر خدا جی شہزادے حسین پاک کربلا میں ونی کرے تما آسا کے دین سے کاریو تما آسا کے قرآن سے کاریو تما آسا کے نماز سے کاری تما حسین کربلا کے میدان میں ونیا تو ما حسین پاک تما کے نماز بھی پڑھی تو نے پھاریا ما تما کے دین کے حلی تو نے پھاریا تمو جے نال رسول جو قرآن بھی سمجھو تو دین بھی سمجھو جڑے نہ مکے پاک وارن جڑے حسین پاک مکے پاک میں آیو تے مکے پاک وارن استقبال سبحان اللہ اے حسین سونا ہمیشہ ہی دعا کا کثیر تعداد میں تو جانور وٹھی تو ماں حج دے موقع تے قربانی کردو اج خالی ہتھے حسین پاک پنجے شہزادے کے گھرے تو اے قسم سنا اور تے سنیا اے ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی ابو بکر بن حسن عمر بن حسن عثمان بن حسن سب حیران تو حسین سے سوال کیا ہوا تو جانور تو نہ وٹھی آئے ہوئی نہیں آئے ہوئی تو حسین پانچے کٹمب کے چھوٹو سمے شہزادہ کے چھاجے ہارے سرے تھو تو حسین سے فرمائے تو اج حسین حقے کے لائے نہ آئے ہوا اج حسین کربلا کے میدان میں ونی کرے بڑے شہزادہ رسول اللہ یہ دیرے دے قائد کو آئے کرے نانے رسول اللہ کی عمر میں جوہاں جلت تک ہری تک رنی کرنی تو اسا کے پیڑا دینے ہوتا ہے تو سب کیا آپ نکلتا ہو تو کرے ان کا خاص کرنا تہیدر اقرار شہر خدا جا ارنا شہزادہ بڑا شہزادہ سنا مجھے کتنا دیر میں جنو کتنا دیر میں جنو یاد رکھ تو ہیدر اقرار شہر خدا سا محبت جی دعویٰ کرے تو سا جے سادن سنن گے صحابہ کے داریوں نے کرے بتائی دوا سرداران دی جا تو سوال تو کرے بدرات صاحب بھی چوبو چھکے صحابی ان کے جو واجے رسول اللہ جو دیدار کیو رسول اللہ کے نقش قدم تے ہلیو رسول اللہ سا پیار ہے محبت کئی پانجی جان کا وعدہ محبوب مصطفی کے عزیز سمجھو پانجی عزت کا وعدہ پانجے محبوب کے عزیز سمجھو عزت رجی ان کے صحابی چوبو گال بد تو صحابہ کے کاری دیندا پتو کو سردار علی شاہ پوچھ تو حیدر کیڑا سبحان اللہ اللہ ہو حیدر بھی صحابی حسن بھی صحابی حسین بھی صحابی تو صحابہ کے گاڑی دی دو سردار علی شاہ تو پوچھا تو کرے اٹھا تا صحیح اما بی بی سچی خاتون جو جنازہ کرو اما بی بی سچی خاتون جو جنازہ اے صحابہ کے کھٹوت کرے نہ بنا بدھ صحابی بھی موجود حیدر اقرار بھی موجود حسن سرکار بھی موجود حسین سرکار بھی موجود حیدر اقرار شیر خدا چند قدم کھڑی حضرت ابو بکر صدیق علی امام وٹھی کرے چوے تو اج حیدر بھی موجود حسن بھی موجود حسین بھی موجود بی بی سچی خاتون جو جنازو پیو اج ما حیدر چاہا تو تو جنازے نماز پڑھا دنیا وارن کے خبر پوے تے حیدر بھی صحابہ سا پیار کندو وا حسن بھی صحابہ سا پیار کندو وا حسین بھی صحابہ سا پیار کندو یار تو فیصلہ کر جے حیدر اقرار شیر خدا اما بی بی سچی خاتون جو جنازو دے حیدر اقرار شیر خدا فرمائے تے ابو بکر صدیق پڑھائے
تجھی مرضی آ جیسا حیدر پیار کرے تو ان کے گھٹ وٹ لڑائے جے کہ حیدر جیسا پیار کرے قرآن سا پیار کرے تو قرآن کے چھڑے وے حیدر اقرار نماز سا پیار کرے تو نماز چھڑے وے انیا دعوا تو کرے حیدر اقرار شیر خدا کے جسم میں سر پیر مبارک میں تیر لگی پہلوانن تیرن کے چھکڑا جی کڈن جی کوشش کی تیر چورے نہ سکیا ایکڑے جو کہ مکھے اجازت ملے تو ماں یہ تیر کڈی سکا سی ہدا سا پہلوان زور زور تا تیر نہ کڈی سکیا ہو ہن تو کڈن ہاں مکھے مہلت ملی ہوے جے تو کے مہلت جنے جو مہلت ملی جی تیرا گال بو جس تے آسان جن تے سفر سبحان اللہ سبحان اللہ جسم سب پہلوانن زور نہ تیر بار برابر چوری نہ سکی جنے جو حیدر اقرار شیر خدا اللہ اکبر اللہ اکبر جو آواز آیو تے تیر کڈن وارو چوی تو ماں حیدر اقرار شیر خدا جے پیر ماں تیر کیڑے کڈیو جی سوئی کپہ ماں کڈی سبحان اللہ حیدر اقرار شیر خدا نماز سا محبت کئی حیدر اقرار شیر خدا محبوب کریم کائنات جو سردار فرمایو تے اے اج ماں کائنات جو سردار چوا تو تہ حج وچ تمام محبوب تو دی حج میں سبا ادھر اقرار شیر خدا حج وچ آیا بھی بہو تو آرام کوئی تے سردار علی شاہ یہ چوے تو مجھے محبوب کریم آرام دے لا ہن جے کرے چے تو دنیا والا کے خبر پوے تے حیدر اقرار پنج وقت نماز پڑھن درا سبحان اللہ گھنا وقت پنج وقت تو نماز چھڑے وے جے کچہری ہلے پئی تے ہلے پئی نماز کے چھڑے دے ادائیو حیدر کی سکے ادھر اقرار شیر خدا قرآن پڑھو حسن سرکار قرآن پڑھو حسین سرکار قرآن پڑھو اے قرآن کے چھڑے وے او سردار علی شاہ عرض کر دے محبوب جی دربار میں حیدر عرض کر مو جا محبوب تو جڑو آقا ہو جے مو جڑو غلام ہو جے نماز قضا کے ساری زندگی تکبیر اولا قضا نہ کیا جی نماز قضا لٹھل واپس ورے تا دنیا وارن کی قیامت میں قبر پوے تے حیدر اقرار تری پری جکا مقبول میں مقبول انعام والی نماز آ ہوا تری پری سبحان اللہ اے وری نماز چھڑے او جے نماز چھڑے حیدر نماز پڑھے اے سنی تو نماز ہوا حیدر واری پڑھے حیدری تو یا ہو سبحان اللہ سمجھ رہے تواں اساں کے بدایو ملدا کہ حسین پاک کربلا دے میدان میں پانی دے لا یزید نے ننڈے شہزادے علی اصغر کی کھڑی آیو خدا را کچھ خیال کر حسین دے ننڈے شہزادے علی اصغر اس کے یزید نے کھڑی کہا تے حسین بیعت کرے ہا حسین سن شہزادو چھو سردار علی شاہ تو کے بتائے قبول باقی جے تو پانی جلا چنے تو کہ سردار علی شاہ دے کرے جے موسی علیہ السلام دے ہتھ میں لٹھ جی وے چھا جی وے او لٹھ دے پتھر کے لگے تے پتھر وچ چشمہ جاری تھی اسی سگن تھا کہ بی بی مریم پوجا پیارا دوستو کہ ٹرین دے کمرے میں بند تھے جنت دی تاما جی سگن تھا سردار علی شاہ عرض کرے جے جنت واری جلا تاما جی سگن تھا جو جنت دے سردار سبحان اللہ گل بدھ تو حسین جے راجا میں تھو تو حسین پانی دے کرے تر پی ویو ان جا شہزادہ پانی دے کرے سردار علی شاہ تو کو پوچھے تو بدھا نہ سہی یوسف علیہ السلام دے ٹائم میں اناج ختم تھی ونجے پانی ختم تھی ونجے کہ یوسف علیہ السلام جو دیدار کرے یوسف علیہ السلام جو دیدار کرے تا اونجا بھی ختم پانی بھی ختم جے رسول اللہ کی زبان چوسی ہوندی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ لال بدر اصحاب کہف 309 سال ستا رہا ستا رہا انہوں نے سمن میں آرام تھے کہو ہکڑے کتے انہوں نے جو دیدار تھے کہو چا کہو یہ کتے کے نونے لگی 309 سال سے بکھا لگا
ते दीदार में यो कमाल है जब कायना जे सरदार जे पुरण जो सवार हो उन जो कमाल छ ए दुनिया जा इंसान ये नचो तो हुसैन पानी जे करे खड़ी वियो हुसैन पाजे रब जी दरबार में खड़ी वियो 72 तरह जो वायदो कयो आ 70 कोहाए चुका बाकी 3 बचा दे एको इमाम हुसैन आदी रो जो नटरो शहजादो आ जो हुसैन से का खुदा मालिक जे मुजो वायदो ही नटरो शहजादो कबूल कदे तपो मुजो 72 तन जे मा पाजी अमर सा वायदो कयो वो वायदो पूरो थियो मुजो हुसैन करबला जे मैदान में سر انور نیزے تے حسین تو اساں کے قران پڑھی دکھاریو تے محبوب جا پروانہ ماں تواں کے قران پڑھی تو دکھاریا تے نہ مکھے جسم دی ضرورت ا سر نیزے تے ا مجی زبان تے قران تے ان مو سمجھ جا تے نہ حسین کے پانی دی ضرورت ا نہ حسین کمزور نہ حسین بے بسا ماں قران پڑھی تو دکھاریا مجھے نال رسول جو دین بھی سچو ا قران بھی سچو داری گواہ ہے امام جناب دین کرے واپس موٹی گئے ایکڑو شخص اچھی کرے امام جناب دین کے چپڑی کرے چوے تو او سورا ترا سا ظلم ستم تھیو پان ٹھکو نہیں کرے چوندا اے بد بخت داؤں کم دے داؤں سے مظلوم صحیح مظلوم نے جواب دے چھا چھا اے توا کے زکیر سا چکڑیو ویو اے توا زکیر سا چکڑیو ویو تاری گواہ ہے امام زین العابدین ان ہتھن کے وٹھی کرے سٹ جو دیا تمو جا پر تو تاریخ نہیں چتو تو اوے کڑیو تے کہ نہیں فقیر دے کہا سرا سرا تھیا پر فرمایا حسین امکان پاس کرے وا حسین امکان پاس کرے دکھا رہو وا حسین مظلوم نہ ہے اسا کہن چڑ کے رکھو خدا را حسین سان پیار کر حسین کے مظلوم جو حسین اسا جو بادشاہ حسین جو تے حسین دے کپڑن جو رنگ چاہے تے رب چاہے تے مجھا محبوب رنگ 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 تبدیل حسین جو چاہے حسین جے چاہے تو اوے کر ہتھ توں گھما جبرائیل پانی آ رہے جی حسین چاہے جی حسن چاہے تے رنگ تبدیل یہ رنگ تبدیل کرن دے لا محبوب کے حکم تھے جو حسین پانی بھرا تے کربلا میں چھنن دیا اللہ فتو ہے اللہ تبارک و تعالی تو اسا کے حسین سان کار کرن توفیق عطا فرمائے ہوں اج دے کر دے عرض کر اللہ تبارک و تعالی اپنے بارے میں تو قائد اہل سنت فخر اسلام پیر طریقت رہب شریعت حضرت مولانا صاحب سردار علی شاہ جیلانی قادری تابت برکات و متعالیہ بسم اللہ الرحمن الرحیم